حسین، حسین. بسم الله الرحمن الرحیم. وصلی الله علی محمد وعلی آله الطیبین الطاهرین. خوش گلیبسیز، صفالار گتیریبسیز حسینی سسلر پروقرامینا. حسینی سسلر پروقرامی، ان‌شاءالله، محرم بویونجا سیزینله اولاجاغیق. امام حسینین و بوتون مسلمانلارین و اهل بیتین خدمتینده اولاجاغیق. من و هر بؤلومده ایکی مسافیریمیز. مسافیرلرین بیریسی شاعر اولاجاق، او بیریسی ده اوخوجو اولاجاقدی ان‌شاءالله. بوگونکو بؤلوموموز کرکوک شهریندن اؤقده گلن و دگرلی شاعریمیز حیدر عاشیق بی و یانیندا اولان اوخوجوموز علی عبدالباسط بی. دئیه‌ریک اؤزلرینه خوش گلیبسیز، صفالار گتیریبسیز. خوش بولدوق، خوش بولدوق، ساغ اولاسینیز. بیز همن-همن کئچه‌ییک سورولارا. باشلایاق بیرینجیدن حیدر آبی ایله. خوش گلیبسن حیدر بی. خوش بولدوق، ساغ اولاسان، وار اولاسان. حظ ائده‌ریک بیر آز سؤیله‌شه‌سک بیزیم اوچون بدایتی نئجه باشلادی حسینی یازماقدا؟ آچیقلایاساق بیزیم اوچون و ان‌شاءالله. سئیرجیلر اوچون. بسم الله الرحمن الرحیم. عظم الله اجورنا واجورکم لهذا المصاب الجلل. طبیعی، من حیدر عاشیق، تانییان، 1991 کرکوک دوغومو. بلی. اوشاق چاغدان ماراقلیم، یعنی، شعره. بلی. اوشاق چاغدان بیر مرحله‌یه سونرا اولاشدیم، باشلادیم یازماغا. بلی. حسینی شعرینه گیرینجه، محرم مناسبتلری ایله حسینی شعرینه باشلادیم 2011-12-ده. بلی. اوندان سونرا باشلادیم، حمد اولسون، یازماغا، ایشته قصایدلر اولسون، شعرلر، ابیاتلار اولسون. بلی. عمودلر اولسون، ایشته بو شئیلردن. حمد اولسون، بو سویه‌یه اولاشدیق. حمد اولسون. آللاهین اذنی ایله دستک اولان دا وار ایدی. بلی. بؤیوک شاعیریمیز، بورادان سایغی سلامیمیز اؤزونه، محمد رضا تیسین‌اوغلو. بورادان سایغی سلامیمیز اؤزونه. سایغی سلامیمیز. او، یعنی، منه حسینی شعرلردن هر نه یازسایدیم، بلی. اونا گؤستردیم. بلی. او منه تام یاردیمچی اولدو. سونسوز تشکرلر اونا. سونرا بورادان عیناً سایغی سلامیم یاشار کونبتلی‌یه، شاعیریمیز. او دا منه عیناً او وزن قافیه ناحیه‌سیندن طرفه بلی. عینی دستک اولدو. و حمد اولسون، توفیقلر هر شئی، یعنی توفیقاتلا اولاشدیق بو سویه‌یه. بلی. امام حسین شئیینده، برکتیندن. هر برکتینده‌دیر، هم البته. بلی. خدمت ائده‌ریک ان‌شاءالله، آز، یعنی، نانجا بو عؤمروموز قالیبسا دا. آللاه اوزون عؤمورلر وئرسین، آللاه راضی اولسون. ان‌شاءالله، باشاریلار ائده‌ریک، حیاتیمیز داوامی بو یولدا قیلاسین ان‌شاءالله. ان‌شاءالله. دؤنه‌ریک عینی واختدا بیزیم اؤقده گلن اوخوجوموزا، ملا علی عبدالباسط. سن بیر آز قونوشاساق بیزیم اوچون باشلاماغی نئجه اولدو، بدایتی کی، یعنی باشلادی بو اوخوماغا، اونو آچیقلایاساق بیزیم اوچون. ان‌شاءالله تعالی. من تقریباً 2014-ده، اوندان اول قرآن درسینه گئدردیک. و داها آرکاداشلار، یعنی، چوخ یاردیم ائتدیلر منه. بلی. بابام اولسون، آرکاداشلار اولسون، دئدیلر کی، داها، یعنی، بیر راحاتلیغا، یعنی، لاتمیا اوخوماغا بیر اوخو، باخ، نئجه‌دیر. بلی. داها منیم عزیز اوستاد حسام خزعلی. بلی. دستک اولدو منه چوخ. یئتیردی منی بو مرحله‌یه. یانیندا تقریباً 1.5 ایل من درس آلدیم. بلی. 1.5 ایلدن سونرا، حمد اولسون، داها منابر الحسینیة فی حسینیات، حمد اولسون. توفیقات من الامام الحسین، سلام الله علیه. حمد اولسون. یعنی سنین ان بیرینجی باشلاماغین ایل ها زامان ایدی؟ تقریباً 2014، 2015. 2014. گؤزل، باشاریلار دیلریک، ان‌شاءالله داوامی بو یولدا قالاسینیز. ساغ اولون. آللاه راضی اولسون. دؤنه‌ریک حیدر بیه. سن طبیعی، یعنی، هاپ بو شاعرلر بدایه باشلاماقلاریندا یا بیر معین بیر شاعره، یا اؤزوندن، یعنی بیر قدوه وار، مثلاً. بلی. اونا تأثیر ائدر، اونا باخار، اونون یولونا گئدر. وار، بعضی ده یوخ. یعنی اؤزوندن بیر الهام وار اؤزونده، یا بیر ملکه وار اؤزونده. سنجه سنینکی بیر تأثیر ایدی، یوخسا ملکه ایدی؟ یوخ، منیمکی دئدیگی تک ملکه ایدی، یعنی. بلی. من کیمسه‌یه تأثیر اولمادیم صراحتاً. بلی. اؤزوم، یعنی، اؤزومدن باشلادیم. بلی. دئدیگیم، تا کی اوشاق چاغدان شعر یازماق، شعری سئورم. هه. اؤزومدن، الهاماتدان، شئیدن باشلادیم یازماغا شعر. بلی. آمما تأثیر کیمسه‌یه صراحتاً اولمامیشام. گؤزل. هه، اؤز-اؤزومدن باشلادیم شعر یازماغا. گؤزل. یعنی، سیزی عائله‌ده بیر کیمسه‌ییز وار، شاعردیر، مثلاً، سنه بو ملکه اولاشدی؟ عائله‌ده یوخ، کیمسه‌میز یوخ شاعر. گؤزل. کیمسه‌میز یوخدور، بلی. بس، یعنی، من هر نه یازسام، ان بیرینجی ننه‌م اوچون اوخورام اؤزوم. بلی. صراحتاً. ان بیرینجی ننه‌م ائشیدیر. الله اوزون عؤمورلر وئرسین. الله راضی اولسون. ایشته، اونون بگنمه‌یی، سونرا، یعنی، آرخاداشلار. گؤزل. و علیه. باشاریلار دیلریک. ننه‌یه ده الله اوزون عؤمورلر وئرسین. الله راضی اولسون، ساغ اولاسان. بیز کئچک، همن باخاق نه حاضیرلاییبسان بیزیم اوچون، ائشیدک سندن. بلی، خدمتده‌یم. قالخدی عرشدن بیر صدا، حسین اوچون کیملر آغلار؟ قارا قابلاندی آسمان، یئر گؤی ملکلر آغلار. کربلادا کسیلن دین اوچون وئرر باشین، بونو محمد دئییب وصی پیغمبر آغلار. گونون کیمین گون اولماز، تاپ ساواش کربلادا. چاغیرار بالام حسین، حیدر کرار آغلار. دئیر: «قیزیم زینب جان، اؤپ حسین بوغازیندان.» بو وصیتی دئدیکجه فاطمه زهرا آغلار. او ظالیملر کسدیلر حسینین بالاسینی. او ظالیملر کسدیلر حسینین بالاسینی، ال چالیب سوسوز بالا قونداقدا آزغار آغلار. زینجیردن قولو باغلی، شاما اسیر اولاندا زینبین بو حالینا ائشیدن، گؤرن آغلار. قره چکیب شیعه‌لر، یاس قوروبدو هر یئرده. قره چکیب شیعه‌لر، یاس قوروبدو هر یئرده. حیدر عاشیق دئییر، بو گون محبلر آغلار. بو گون محبلر آغلار. ساغ اولون. اللرینه ساغلیق. الله قلمی دوردورماسین ان‌شاءالله. داوامی بو یولدا ان‌شاءالله. ساغ اولاسان. دؤنک بیزیم ملامیزا، ملا علی عبدالباسط. عیناً ایندیکی سؤالی سنه ایسته‌ییرم سوروم. سنی بیر حدده بیر اوخوجو وار ایدی، سن تأثیر ائتدی اؤزونه، اونون یولوندا گئتسک، بلی، یوخسا عیناً سنینکی ده بیر ملکه ایدی؟ من متأثر، یعنی، بئله چوخ عمار الکنانی. بلی. عمار الکنانی، احساس، سس. بلی. یعنی، نزاکت. کامل اؤزونده‌دیر. بلی. عمار الکنانی. چوخ، یعنی، متأثردیم اؤزوم. بلی. الاکثریه بدایه‌ده، یعنی، داها بیلیرسن، رادود بدایه‌ده آلیشاندا خو شعر اصلاً اوخویا بیلمزدی، هه تقلید ائدردی. بلی. الاکثریه من عمارین قصیده‌لرینی اوخوردوم. بلی. یعنی، من کثرة سماع عمارکیلرینی اوخوردوم. هه. یعنی، بلی، سن ائشیتمکدن، یعنی، حتی قالان شئیلره، اوخوجولارا سندن، یعنی، باشلامایین، یعنی، سن قالان اوخوجولارا کی، باشلاماییبلار هله اوخوماغا، سن نصیحت ائتسن، مثلاً، ائشیتسینلر، حتی قوتلانسینلار بو یعنی. اؤزو فی بدایه گرک من کثرة السماع. نیچین؟ لأنه بیرینجی اوخویان گرک بیلسین ایقاع، ادا. بلی. اگر ایقاع بیلمه‌دی، خدا هر اوخور. بلی. ایقاع اللطم. ایکینجی، سس ناحیه‌سینه، مقامات، ایشته بو شئیلر، اطوار. بلی. المکان المناسب، یعنی، نئجه دئیرلر؟ ایستر بیر شخص مناسب. مناسب. بلی. بلی. بله‌دیر. خوش، کئچک باخاق، سن نه حاضیرلاییبسان بیزیم اوچون؟ ان‌شاءالله. حتی سنین ده سسینی ائشیدک. ان‌شاءالله، سئییرجیلر ده سنین سسینی ائشیتسینلر. بو شعر محمد کریم آغا. دوزدان، ان‌شاءالله، بودان سایغی سلامیمیزی یئتیرسین عزیز اوستادیما. اوخویاق بو قصیده‌نی، ان‌شاءالله. بلی، بویورون. زینب، زینب، غم دریاسی زینب. زینب، زینب، هم دونیاسی زینب. زینب، زینب، بیتمز یاسی زینب. زینب، زینب، بیتمز یاسی زینب. 5 یاشیندان باشلادی عزاسی، قاپی یاندی، جان وئردی زهراسی. کوفه‌ده حیدرین باش یاراسی، اوچونجو رضاسی، مجتباسی. هئچ بیتمز نه عاشوراسی زینب، هر زامان باشدا قاراسی زینب، هر زامان باشدا قاراسی زینب. بوکدو بئلین صحرا ماجراسی، باشسیز حسینین کرب و بلاسی، رقیه‌نین آه و واویلاسی، سورار هارایا گئدیب باباسی. کربلادا یاندی جانی زینب، آهی یاندیردی جیهانی زینب، آهی یاندیردی جیهانی زینب. بالاسیز ننه‌لرین ویلاسی، اکبرین توی گونونده لیلاسی، رمله‌نین قانا باتان خیناسی، ربابین 6 آیلیق بالاسی. داغلادی هامی دونیانی زینب، آغلاتدی دوستو دوشمانی زینب، آغلاتدی دوستو دوشمانی زینب. خیمه‌لردن العطش صداسی، باغرین یاردی، دؤنمه‌دی سقاسی. علقمده دوشدو مشکین لواسی، اوخلاندی گؤزو قولسوز عباسی، اوخلاندی گؤزو قولسوز عباسی. اؤلدو غیرتلی قارداش زینب، سینه‌ده سؤنمز آتاش زینب، سینه‌ده سؤنمز آتاش زینب. گؤکدن منحرلردن آخدی قانلار، کسیلدی 72 قوربانلار، سوسوز، کفنسیز قومدا یاتانلار، باشسیز، قولسوز پارچالاندی جانلار. قالدی حسین‌سیز، اکبرسیز زینب، عباس‌سیز، قاسم، اصغرسیز زینب، عباس‌سیز، قاسم، اصغرسیز زینب. خیمه‌سی یانان، اودلانان زینب، اورگی باشی داغلانان زینب، یوللاردا قوللار باغلانان زینب، باشلار آردیجا دولانان زینب. گؤز یومدو باشی بلالی زینب، حسرتلی، دردلی، یارالی زینب، حسرتلی، دردلی، یارالی زینب. الله، حسرتلی، دردلی، یارالی زینب. آغزییا ساغلیق، بوغازییا قوت وئرسین الله ان‌شاءالله. الله سیزدن ده راضی اولسون. عینی واختدا دا سایغی سلامیمیز و حؤرمتیمیز بؤیوک شاعیریمیزه، محمد کریم آغایا. محمد کریم آغا. الله توفیق ائتسین اؤزونو ان‌شاءالله. ان‌شاءالله. دؤرک حیدر بیه. طبیعی، یعنی، هر شاعیر بیر نامات آلیب اؤزو اوچون، یعنی، اونا گؤره یئریر. سن ملتزمسن بیر ناماتا گؤره یئریمک، یوخسا نه اولدویسا یازاسان؟ بو بیرینجی. ایکینجی، یعنی، تعامللری اوخوجولاردان. اؤزلری لحنلر وئررلر سنه، وزنلر وئررلر سنه. یوخسا سن اؤزون یازاسان، وئره‌سن رادیولارا؟ بلی. بیرینجیسی نامات مسئله‌سی. نامات مسئله‌سینه گلینجه، نامات، من هر شئی یازارام صراحتاً. بلی. بس شعر الحسینی، بلی. امام حسینین شئیینده، او اؤزلدیر منیم اوچون صراحتاً. بلی. آیری بیر عالمدیر او. بلی. امام حسین منیم یانیمدا، شعرده آیری بیر عالمدیر. بلی. او وزن اوستونه گلینجه، چوخلوق 14 هجا ائدرم، یعنی 14 اوستونه چوخ یازارام. بلی. یازارام او بیریسیلرینده، بس نه چوخ شئییم 14 اوزرینده‌دیر. بلی. وزنیم. شاعیرلره گلینجه، شئیلره، عفو ائده‌سن، رادیولارا گلینجه، بلی. تعاملوم علی عبدالباسطداندیر. بلی. یعنی، چوخ قصیده وئرمیشم اؤزونه. بلی. سونرا لحن ناحیه‌سیندن طرفه بعضی کره اؤزو لحن وئرر منه. عینی او لحن اوزرینه یازارام اؤزوم. بلی. یوخ، بعضی کره من یازارام، اؤز وئریرم. بس اؤزو تلحین اؤزو ائدر، اؤزو قورار اؤزونو. بلی. بس که لحن بعضی قصاید وار. اونو دئیر، فلان لحن اوزرینه یاز اؤزونو. بلی. من ده اونو بئله ترتیب ائدرم، اؤزونو یاپارام اؤزو. گؤزل. خوش. بو آخیر فتره‌لرده، یعنی، دخیل اولدو بو غریب لحنلر بیزیم، یعنی تورکمن لحنلریندن آیری، مثلا، عرب لحنلر، او ایرانی، تورکی لحنلر. سیز اونلارلا نئجه تعامل ائدرسینیز؟ عیناً کذلک، یعنی. عیناً کذلک، هه، اونلارین اوزرینه یازاریق. چوخ قصیده‌لر یازمیشیق، یعنی. اگر عرب لحنی اوزرینه اولسون، اگر فارسی لحنی اوزرینه اولسون، چوخ قصیده‌لریمیز وار. بلی. علی قارداش اوخویوبدو عیناً. بلی. او لحنلر اوزرینه یازمیشیق، یعنی چوخ قصیده‌لریمیز وار، حمد اولسون. گؤزل. بیر داها ایسته‌یه‌ریک بیر شئیلر ائشیدک سندن. ان‌شاءالله خدمتده‌ییک. حسین دردیمه درمان، حسین دردیمه درمان، هر یئرده، هر بیر زامان. چاغیرسام جان حسینی، هر زحمته اولا آمان. حسین دئیر بو دیلیم، دئیه-دئیه من اؤلوم. عاشیق اولان حسینه هر یئرده گؤرر ظلم. آدین دوشمز دیلیمدن، من سنه قوربان حسین. حسین منیم جانیمدیر، داماریمدیر، قانیمدیر. کربلا جنت باغی، حسین ده گولشانیمدیر. محبلرین تک سسی، من سنه قوربان حسین. الین قالدیر سمایا، دعا ائت سن خدایا. سسله ائله یا حسین، اولاشسین کربلایا. شفیعیمیز محشرده، من سنه قوربان حسین. جنتدیر کربلاسی. جنتدیر کربلاسی، علی کرار باباسی، بئشینجی علی عبا، پیغمبرین بالاسی، زهرا دئیر جان حسین، من سنه قوربان حسین. علمدارین زامانی، او کربلا امان، دوشوبدو فرات اوسته زینبین قهرمانی. چاغیرار قارداش حسین، من سنه قوربان حسین. کسدیلر جان حسینی، قابلادی قان حسینی. بیر قطره سو من ایچسم، یادلارام جان حسینی. سوسوز کسیلدی باشین، من سنه قوربان حسین. حسین دردلر داواسی، اورکده‌دیر یاراسی. عاشیقلارین شفیعی، شهیدلرین آغاسی، حیدر عاشیق دئییر: من سنه قوربان حسین، من سنه قوربان حسین. الله، آغزینا ساغلیق، اللرینه ساغلیق. الله راضی اولسون. ان‌شاءالله امام حسین و اهل بیت شفیع اولارلار. ان‌شاءالله. سنه و بیزه و بوتون مسلمانلارا ان‌شاءالله. ان‌شاءالله. دؤنه‌ییم ملا علی عبدالباسطا. سن عادتاً، یعنی، سینه‌زنلری تلحین ائتمه‌یده، یعنی، بیر اسلوب اتباع ائدیبسن اؤزونده، یوخسا هه، اعتماد ائدیبسن اولان لحنلره؟ یوخسا سن اؤزون، مثلاً، هر واخت هه، اؤزون لحن ائده‌سن؟ تلحین ائتمک من اؤزوم ائده‌رم. بلی. تلحین طرفیندن. من کثرة السماع. بلی. اؤزو من کثرة السماع داها، یعنی، بشرین خبره‌سی اولار. بلی. فیکرینده ده انواع اشکال لحنلر اولور. بو قصیده‌نی ائشیده‌سن اونو، یعنی، بونلار هر دم اولاجاقدیر، بیر آیری لحن چیخاجاق. بلی. حمد اولسون، ایندی، یعنی، بو دا 2 ایلدیر تقریباً، 2 ایل، 3 ایلدیر تقلید اوخومام. هه. هپ قصاید ینگی، آخر اصدار. بلی. میللته یئتیریریک اؤزو. بلی. هاپیسی دا اؤزونون لحنلری ایدی. هاپی دا اؤز لحنی. یعنی، هئچ یوخدور، مثلاً، اوخولان لحن. وار، بلی، یوخدور. یعنی، تکدن توک. هه. تکدن توک، یعنی، او دا یعنی، اولکینه گؤره، مثلاً، اول داها فضلا اعتماد ائدردین اولان لحنلره. آمما ایندی بیر اؤزونون ملکه‌ای اولدو، داها اؤزون تلحین ائتسک. بلی. گؤزل. تامام، او اؤزونون لحنلریدن اولان بیر شئیلری ائشیتدیره بیلسک بیزه، مثلاً. ان‌شاءالله تعالی. گلین محبلر، باخین، بو گون کربلا اولوب. صحرادا حسین دوشوب، کربلا قاندان دولوب، کربلا قاندان دولوب. گیردی بو گون محرم، یئر گؤک باتدی قارایا. هر یئرده ماتم بو گون، عالم گیریب عزایا. آغلار هر عاشیق گؤزو، باخاندا بو بلایا. هر یئر کربلا بو گون، بیر ده عاشورا اولوب، صحرادا حسین دوشوب، کربلا قاندان دولوب. طف ساواشی میداندا انصارلار شهید اولوب. جان حسین بله باخیب، غمدن اوره‌یی دولوب. عباس دئییب: «جان قارداش، اونون دا رنگی سولوب.» 72 انصاری گول کیمین یئرده اؤلوب. علی اکبر دئییب: «بابا، وئر اذن میدان منه.» حسین دئییب: «گئت، وئردیم، آنای دا وئرسین سنه.» شهید دوشوب علی اکبر، چوخ خیاللار او جانه. لیلا چاغیرار: «بالام، اکبریم شهید اولوب.» قاسم دئیر: «عمو جان، آل مکتوبو سن مندن.» بابا، بو سؤزو بابام دئییب، دور میداندا حسیندن. قاسم تویو حناسی بویانیبدی آل قانا. گلین یالقیز قالیب، گؤزلری یاشدان دولوب. او ایگید علمدار، سو یئتیر زینب دئمیش. بیر ایچیم سو قالدیرار، جان حسین سوسوز دئمیش. ساغ گؤزونه اوخ گیریب، قوللاری قلم اولموش. بیلمیرم فرات اوسته عباسا نه‌لر اولوب. قونداقدا سوسوز اصغر، ال چالیب فیغان ائدر. اوخ چالاندا حرمله یئری گؤیو قان ائدر. بله باخار، باخار حسین بالایا، آللاها قوربان وئرر. او بالانین قونداغی سو یئرینه قان دولوب، سو یئرینه قان دولوب. شاعر حیدر عاشیقین شعری. بو شعری ده یازیب بیزیم اوچون. آغزینا ساغلیق. اؤزوندن. یعنی، حقیقتاً چوخ گؤزل لحندیر. سؤزلر ده عیناً واختدا اویوبدور لحنه، یعنی اولاشیر بیزه بیر رسم، اولاشیر بیزه کی، او اولان سؤزلردن بو ائتدیگی لحندن. باشاریلار دیلریک ان‌شاءالله. الرادود مکمل للشاعر. بله‌دیر، بله‌دیر، اکیداً. باشاریلار دیلریک ایکینیزه ده، آللاه داوامی بو یولدا قویسون سیزی ان‌شاءالله. دؤنه‌ریم حیدر بیه. سیز، یعنی، بیر شئی خاطیرلارسینیز شعرین تاریخیندن، یا شعرالارین تاریخیندن، کرکوک شهریندن؟ بیر شئیلر، یعنی، اسکی شعرالارین اوستوندن بیلرسینیز، مثلاً، اونلاری آچیقلایاسینیز بیزیم اوچون. اسکی شعرالاری، اسکی ایچیندن جلال رضا افندی. بلی. ائشیتمیشم. آللاه عفو ائتسین اؤزونو. آللاه عفو ائتسین. چوخ شاعرلر وار، یعنی، اسکیدن ائشیتمیشم. کیتابلارینی دا اوخوموشام. صراحتاً، منده بیر شئی وار، آز اوخورام. بلی. هه، یعنی، بیر شئی، او اؤزو گرک چوخ اوخویوم، فاضلا شئیلر ائدیم. اصلینده، یعنی، مجالا گؤره آز کیتابلار اوخورام من. بلی. هه. اسکی ایچیندن، ایشته، دئدیگیم تای کی، محمدرضا چیچین‌اوغلو. بلی. هه، یعنی، صراحتاً شعرلرینی بگنیرم هر زامان. بلی. ایشته اولاشان بیر یئته‌نکلی بیر شاعیریمیز، شاعیردیر محمدرضا چیچین‌اوغلو. بلی. ایشته داها، یعنی، صراحتاً گلمیر یادیما آیری او، بلی، اسکی شاعیرلردن. بلی. گؤزل. دؤنم سنه، علی بی. بلی. سن اسکی مجالسلردن نه‌لر خاطیره‌یه گلیر، مثلاً، بوندان اول مجالسلر وار ایدی، یعنی ایندیکیندن چوخ فرقلیدیر، یوخسا هه، عیناً ایندیکی بو گؤردویوموز کیمینده؟ اول مجلسلر یوخ، چوخ فرق وار. بلی. نه‌ده فرق وار ایدی؟ نه‌ده فرق وار ایدی؟ اول حسینیه‌لر آز ایدی. بلی. کرکوکده. حسینیه‌لر آز اولدوغونا حسینیه‌لر قالابالیق ایدی. بلی. یعنی مجالس محرم دئینده، یعنی حسینیه‌لرده یئر تاپیلمازدی. بلی. من اوندا کیچیک ایدیم، یعنی. آمما گون‌به‌گون، گون‌به‌گون حسینیه‌میز ده چوخ اولدو. و میللت استقبال ائتمیر. بلی. میللت، یعنی، هر واخیت گلمیر، ای مناسبته گلمیر. فقط، نئجه دئیرلر، «الحسین یجمعنا». بلی. بیزی امام حسین ییغیبدی. بلی. یعنی، آدام وار، ایلدن آیدان بیر گؤرمزسن اؤزونو، محرمده داها باخ خان شهری‌یه چیخیر. بلی. فقط، یعنی، گنجلر اولسون. من خاصاً، یعنی، گنجلردیرم. بلی. گنجلری فقط محرم ییغار. آیری واخیت حسینیه‌لره اونجا گلمزلر. نادراً وار گلرلر ایچلرینده. دیلریک ان‌شاءالله، یعنی بو ظاهره کی، ان‌شاءالله، حل اولور ان‌شاءالله. ان‌شاءالله. رخصتینیزله بیر قیسا آرایا کئچه‌ییم، اوندان سونرا ان‌شاءالله تکرار دؤنوروک سیزه. ان‌شاءالله. عزیز و دَیرلی و قیمتلی سئییرجیلریمیز، حسینی سسلر پروقرامی داوامدادیر. بیر قیسا آرادان سونرا تکرار سیزینله اولاجاغیق. تکراردان خوش گلدینیز حسینی سسلر پروقرامینا. داوام ائتمکده‌دیر پروقرامیمیز. دؤنه‌ییم عزیز مسافیرلاریمیزا. دؤنه‌ییم سنه، حیدر بی. بلی. عادتاً شاعیر، او اوخوجو بیر اجوایی وار محرمه حاضیرلانماق اوچون. یعنی، نانجادا دا باشلاساق، یعنی، محرمین حاضیرلیغینا، یا نه بیر اجوالار ائده‌سک اؤزو اوچون، حتی حاضیر اولاساق محرم اوچون. بلی، والله محرمین حاضیرلیغینی، یعنی، بعضی کره 6 آی اوّلی شعر وار، 6 آی اوّلی حاضیرلار اؤزونو. بلی. شعر وار، 2 آی قالان یئرده، شعر وار، 1 هفته، 10 گون قالان یئرده. بلی. سونرا، مثلاً، سندن رادود ایستیر، گرک، یعنی، بیر واختدا اولاشدیراسان اؤز اوچون، محرمدن چوخ اوّل اولسون، تقریباً آزیندان بیر آی اوّل اولسون. بلی. هه. بعضی شعرلر ده وار، یوخ. یعنی، محرمه 2 گون قالان یئرده، 3 گون قالان یئرده یازیلیر. بلی. هه. شعر ده وار، الیمیزده اوزادی صراحتاً. شعر وار، الیمده 4 آی اوزادیب. شعر ده وار، الیمده 4 ساعاتین ایچینده یازمیشام اؤزونو. بلی. یعنی، حسب، بو نه‌یه حسب اعتماد فیکره. ائدیر؟ هه. بو نه‌یه اعتماد ائدر؟ بیرینجی مجال، بلی. البته. بیرینجی مجالا باخار. ایکینجی الهام. بلی. منده بیر طبیعت وار. الهامی تام گلمه‌سه منه، بلی. یعنی او شعری یازمام. بلی. یعنی خیالدان گتیریم بیر ایکی کلمه‌نی بیر-بیرینه دوزوم، یوخ، یوخدور بئله شئی منده. بلی. الهامی تام گلر منه. یعنی باخاسان، قارداش علی عبدالباسط چالار، دئیر، «حیدر، قصیده ایسته‌ییرم. فلان موضوع اوستونه قصیده.» بلی. دئیه‌رم، «تامام.» باخاسان، 2 گون کئچدی، 3 گون کئچدی، بیر ده چالار منه. بلی. او یوخ، باخاسان، چالار منه. هله 2 گون بیتمه‌ییبدی، یعنی ایکینجی گون باشلارام، من او قصیده‌نی بیتیردیم، اولاشدیردیم دا اؤزونه. بلی. بلی. ایشته قصیده وار، زیرک یازیلار، قصیده وار، یوخ، بیر کز اوزانی گرک. او دا افکارا قالی، الهاما قالی. بلی. بلی. گؤزل. دؤنه‌ییم، عیناً بو سورونو سندن سوراغیم، ملا علی. بلی. سنی نئجه باشلار تحضیراتی، یا نئجه گیره‌سن محرمین اجوایینا؟ اجوا محرم. بیز، بیلیرسن داها، اصدارات، تسجیلات، بلی. استودیوهات. او ایستر محرمین تقریباً بیر ایکی آی اوّلی، او بیر آی اوّلی. بلی. چونکی تسجیل ائتدی، کلیپ وار خارجه، یعنی بو شئیلر، بلی، تحضیرات ایستر. آمما قصاید طرفیندن حاضیرلاریق. تقریباً بیر آی اوّلی. قصیده وار، حاضیرلارام بیر آی اوّلی. بلی. قصیده وار، 4 آی اوّلی حاضیرلامیشام، فیکریمه قویموشام اؤزون، آمما محرمده اوخویوم اؤزون. قصیده، بلی، وار، یوخ. او گون حاققینی حاضیرلارام اؤزون. بلی. یعنی، گونو گونونده قصیده وار. بلی. محرم بیزده 13 گون دئییل. بلی. شئی، مجالس، بلی. نئجه دئیک؟ بلی. او 13 گونده، گونو گونونده بعضاً حاضیرلارام. بس، بلی، بعضی یوخ، اوّلدن حاضیرلانیب. خاطریده، یعنی، تحضیر ائدیبسه اؤزون، حاضیرلاییبسا اؤزون. هه. بلی. بلی. گؤزل. دؤنه‌ییم سنه حیدر بی. بلی. باخاق نه حاضیرلاییبسان بیزیم اوچون، حتی ائشیتدیره‌سن بیزه. حضرت زینبین دیلیندن بلی. امام حسینه مخاطبه‌دیر. مخاطبه‌دیر، بلی. بلی. دئییرم، آچ گؤزون بابام اوغلو، بوردا یالقیز قالمیشام. خیمه‌یه آتاش دوشوب، باخ کیمسه‌سیز قالمیشام. خسته جان زین‌العباد، من ده اونا دالمیشام. قمچیلردن وورولدوم، حالیما اویان قارداش. آچ گؤزون، ای کفیلیم، چاغیررام، سس وئر منه. او فراتین اوستونده نئجه قییدیلار سنه؟ مشکین اوخلاندی، قارداش، سو دا بولاندی قانا. قوللاری قلم اولان علمدار دئیر، قارداش. آچ گؤزون، جان حسینیم، بیزی دوشمانلار آلیب. آغلار سکنه، رقیه، بالالار یالقیز قالیب. آنالارین گؤز یاشی دورمور سنه دالیب. نئجه کؤشکون اوستونه باسیلدی آتان، قارداش. آچ گؤزون، بیر باخ، گینن سؤندور یانان آتاشیم. سنسیز، قارداش، دورمور منیم بو گؤزده یاشیم. الله. ظلم الینده قالمیشام، چیخمیر درددن باشیم. جان حسین قوم اوستونده آغلار کربلا، قارداش. آچ گؤزون، من اسیرم، گئدیرم شام یولوندا. بالالار آغلار دورماز، زنجیر باغلی قولوندا. اوخدا حسینین باشی، من یئریرم سولوندا. بیلمیرم بو حالیمی سن ده گؤرورسن، قارداش. آچ گؤزون، باخ بو حالا، منده طاقت قالمادی. قارداش گئدندن سونرا کیمسه حالیم سورمادی. حیدر عاشیق قلمی غمله یازدی، دورمادی. آه عباسیم، آه حسین، زینب چاغیرار، قارداش. زینب چاغیرار، قارداش. ساغ اول. ان‌شاءالله زینب اولا کی سنه. ان‌شاءالله. ایندی ده و مستقبلده ده ان‌شاءالله. و آخرتده ده ان‌شاءالله. توفیقلر دئیه‌ریک ان‌شاءالله. قلمی الله توتدورماسین. الله راضی اولسون. عینی واختدا دؤنه‌ییم سنه، ملا علی. نه‌لر حاضیرلاییبسان بیزیم اوچون، یئنگی بیر شئیلر، یعنی. یئنگی بیر شئیلر، اوخویاسان بیزیم اوچون اؤزون. اصدارات هذا السنة، نئجه دئییرلر، بو ایل مالی. ان‌شاءالله اوندان بیر کز اوخوروق. بو ایلین اصدارلارینداندیر. بلی. ان‌شاءالله هله نشر ده اولماییب، اوخویاق اؤزون. بلی. بو شعر حیدر عاشیقین شعریدیر. باشاریلار دیلریک. الله توفیق ائتسین ان‌شاءالله. حسینه عاشیق اولدوم دونیایا من گلندم، کربلا قوخوسون آلدیم ایلک نفسیم آلاندام. قولوم جوشار حسینه، غم حسرتدن سسلنیر. پارچالاندی یئرلرده، قالدی باشسیز بدنی. گئجه گوندوز فیکریمده دوشونم کربلانی. بله، عاشیق اولموشام، بو عشق ائله‌دی منی. آخار گؤزومدن یاشلار، آتاش قوخوسون آلاندام. یادلارام خیمه‌لری من باشیما چالاندام، من باشیما چالاندام. آپاردی منی سئودای او گول آچان باغینا. سنه قوربان حسین جان، او سوسوز دوداغینا. زینب دئدی: «قوربانام تورپاقلی یاناغینا.» نئجه باخیم من، قارداش، کسیلن بوغازینا؟ گؤردوم کسیک باشینی تل اوستونده دوراندان. یادلارام گؤزلرینی، گؤز یاشیمی سیلندم، گؤز یاشیمی سیلندم. بئیرام گلسه بیلمرم، هئچ دوشونمم بئیرامی. سایارام گونو گونده، بکلرم محرمی. هاردا سو ایچسم وئررم جان حسینه سلامی. قاره گیریب آغلارام، خرم ماتم عزامی، کؤزکک آلیب آغلارام، قارا بیراق سالاندام. یادلارام علمداری من یا عطشان دئیندم، من یا عطشان دئیندم. بو دیلیم ایلک آچاندام، حسین آدی دیلیمده. اوشاق چاغدان قازمیشام بو سئودانی گؤیلومده. علی‌اکبر قاسم غمی آغیر یوکدور بئلیمده. بیلمیرم نه‌لر یازیم، قلم آغلار الیمده. آه چکر آغلار لیلا، اکبر دوشوب دئیندم. آخار رمله‌نین یاشی، قاسم قانین سیلندم، قاسم قانین سیلندم. گئجه‌لر اویانارام قیلینج قالخان سسینه، کربلا خیالیمدا عاشورا هاواسینا. قونداقدایکان آغلارام علی‌اصغر لیلاسینا. حیدر دئیر عاشیقام حسینین سئوداسینا. سکینه چین چوخ یاندیم من یادیما سالاندام. یادلادیم رقیه‌نی قارانلیقدا قالاندام، قارانلیقدا قالاندام. الله، آغزیزا ساغلیق. الله راضی اولسون. گئرچکدن ده گرکلی، چوخ قیمتلی سؤزلردیر. باشاریلار دیلریک، الله قلمی دوردورماسین ان‌شاءالله. ساغ اولاسان، ساغ اولاسان. همن دؤنریک سنه حیدر بی. بلی. بیر قیساجا آنلاداسان بیزیم اوچون، انه سنه ان یاخین اولان یازدیغی سؤزلر هانسی بیریلریدیر؟ یا و یاخود اونون قصه‌سی نه‌دیر؟ قصه‌سی نه‌دیر؟ من بیر قیساجا آنلاداسان بیزه. هاپیسی سؤزلری، یعنی یازدیغیم سؤزلردن حمد اولسون موتلویام. بس گؤیلومه یاخین اولان بلی. بیر قصیده‌م وار. او دا امام مهدی اوستونده‌دیر. بلی. خطاب ائدیرم اؤزونو. اونو چوخ سئویرم صراحتاً. بلی. یعنی او عیناً ایچیمده، یعنی هاپیسی قصیده‌لر، صراحتاً یازدیغیم قصیده‌لر. بلی. هاپیسی گرک، یعنی شاعر اولان ایچیندن یازسین، گؤیلدن چیخان گؤیله گیرر. بلی، اکید بئله‌دیر. یعنی صراحتاً بو قصیده یانیندا منیم اؤزلدیر، اؤزل دئیه بیلرم سنه. بلی. او زامان تامام، حاضیرداییبسا بیزیم اوچون ائشیده‌لیم اؤزون سندن. بلی. دئییرم، شیعه هر گون هر یئرده گؤز یاشینی قان آغلار. شیعه هر گون هر یئرده گؤز یاشینی قان آغلار. شهید دوشوب میداندا، آناسی قارا باغلار. سن اولمادان یانیندا غمله اوره‌یین داغلار. سن اولاش یا صاحب زامان، اولاش قالماییب آمان. بکلیریک بیر گون اول ظهور ائیله چیخگینان. دردیمیزی بیلن یوخ، سن بو حالا باخگینان. بو قورو صحرامیزا بیر سو تکین آخگینان. اولاش یا صاحب زامان، اولاش قالماییب آمان. اولاش سن گیر کوفه‌یه، قور عدالت دؤولتین. انصارین چوخ یا مهدی، توپلا ایسلام میللتین. ال قالدیر بیان ائیله، دورود دوشمان ذلتین. اولاش یا صاحب زامان، اولاش قالماییب آمان. عاشورا گونو اولوب، سن ده گیر کربلایا. عاشورا گونو اولوب، سن ده گیر کربلایا. خیمه‌گاهدا آتاشلار، باخگینان بو بلایا. جان حسین شهید اولوب، زینب دوشوب عزایا. اولاش یا صاحب زامان، اولاش قالماییب آمان. باغلادیلار سو یولون، دئدیلر بیزدن اولون. عیاللار سوسوز قالیب، بکلیرلر سویون یولون. کسدیلر فرات اوسته علمدار عباس قولون. اولاش یا صاحب زامان، اولاش قالماییب آمان. هر نامازدا، دوعامدا چاغیررام جاندان سنی. وئریرم اورکدن سلام، بلکه دینله‌سن منی. هر نامازدا، دوعامدا چاغیررام جاندان سنی، وئریرم اورکدن سلام، بلکه دینله‌سن منی. اهل بیت آسلانیسان، شیعه سنه گوونی. سن اولاش صاحب زامان، اولاش قالماییب آمان. بیز وئردیک چوخ قوربانلار دین محمد اوغروندا. عاشق اهل بیتیک، بیز قازاندیق سونوندا. چیخسا صاحب زمان، دیز چؤکریک او گونده. اولاش یا صاحب زمان، اولاش قالماییب آماندا. ساغ اولون، وار اولون. آغزییا ساغلیق، اللرییه ساغلیق. ساغ اولون. ان‌شاءالله الله قلمی دوردورماسین ان‌شاءالله. صاحب زمانین انصاریندان اولاق ان‌شاءالله. ان‌شاءالله، ان‌شاءالله. دؤنک سنه، ملا علی. سن بو آخیر فتره‌لرده اصدارات ائتمه‌یه باشلادین، آلبوم ائتمکلره باشلادین. بیر قیساجا اونون، یعنی، باشلاماغیندان سؤیله‌شه‌سک بیزیم اوچون. عیناً او واختدا دا اوندان سونرا دا بیر شئیلر ائشیده‌ریک سندن. ان‌شاءالله. اصدارات هر ایل ایکی-اوچ دنه تسجیل ائدریک، یعنی دؤرد، بئش، بعضی کره. بلی. بو ایل اصدارات اوچ دنه تسجیل ائتدیم. و ان‌شاءالله داها توفیقات من الامام الحسین. بلی. الله توفیق ائتسین ان‌شاءالله. ساغ اولون. بیر آخیر سوندا دا بیر شئیلر ائشیده‌ریک سنه بیر قیساجا. ان‌شاءالله تعالی. نئجه قییدیلار سنه، کسدیلر او باشینی، آغلاتدیلار یئر اوسته کربلانین داشینی، کربلانین داشینی. کوفه اهلی گؤندردی جان حسینه نامه‌لر. قافله چیخار یولا، بیلمیرلر سونو نولار. رسول الله دئییبدی، کربلا قاندان دولار. رسول الله دئییبدی، کربلا قاندان دولار. دین محمد اوغروندا وئردی حسین باشینی، آغلاتدیلار یئر اوسته کربلانین داشینی، کربلانین داشینی. وئرمه‌دیلر حسینه بیر قطره سو فراتدان. اوخ دگنده قلبینه جان حسین دوشدو آتدان. قیامتده کئچمزلر محشر گونو صراطدان. قیامتده کئچمزلر محشر گونو صراطدان. ظلم ائتدیلر، آلدیلار تورپاغینی، داشینی. آغلاتدیلار یئر اوسته کربلانین داشینی، کربلانین داشینی. هانی ساقی العطشه، هانی ایگید علمدار، هانی عابس، هانی جان، شهید اولدو انصارلار. نولدو قاسمین تویو، هانی علی الاکبر؟ نولدو قاسمین تویو، هانی علی الاکبر؟ علی اصغر سوسوز آغلار، کیم سیلر گؤز یاشینی؟ آغلاتدیلار یئر اوسته کربلانین داشینی، کربلانین داشینی. 10 محرم گونونده آسمان آغلار، یئر آغلار. قانلی کؤینک الینده فاطمه زهرا آغلار. حیدر عاشق دئییر، یازارکن قلم آغلار. حیدر عاشق دئییر، یازارکن قلم آغلار. اؤلونجه ذکر ائدریک کربلا ساواشینی. آغلاتدیلار یئر اوسته کربلانین داشینی، کربلانین داشینی. احسنت، آغزییا ساغلیق. احسن الله. الله اجر یازسین ان‌شاءالله. عیناً واختدا دا باشاریلار دیلریک حیدر بیه بو گؤزل سؤزلره. بیز پروقرامیمیزین بو بؤلومونون سونونا گلدیک. ممنون اولدوق سیزدن، بیزیم دعوتیمیزی دؤندرمه‌دینیز. الله راضی اولسون. تشکرلر ائدریک سیزدن. عزیز و دَیَرلی و قیمتلی سئییرجیلریمیز، بوگونکو بؤلومون سونونا گلدیک. گلنکی بؤلوملره بکله‌یینیز بیزی. گلن مسافرلرله ان‌شاءالله سیزین خدمتینیزده اولوروق. او زامانا قدر خوشجا قالین. والسلام عليكم ورحمة الله وبركاته.